السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنے سنگت سارے ٹھیک ہوسو، خیر خیریت اچ۔ سنگت تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک we ضرور کرسو۔ سنگت اڄ ڳئے کھڑے ہیں کپاہ اپڑی وچ، تہاکوں کپاہ دا ماحول ݙکھیندے ہیں۔ جیڑھا کم کرݨے کپاہ وچ، تہاکوں او وی ݙسیندے ہیں۔ باقی جیڑھے جیڑھے دوست ساکوں ملݨ آندے پئن، تہاکوں او وی ملویندے ہیں۔ تے اساں کپاہ ڳئے کھڑے، میں کہ چلو سنگت کوں ولاگ بݨیندے ہیں، اپݨی کپاہ ݙکھیندے ہیں۔ دوائی ماریا سے، دوائی گھٹ سٹی سے، دوائیں بیماریاں اثر ہن کرن، گھاہ مویا نہیں۔ پر وگھا جیڑھا بچا پئے، اساں مریندے پئے گوݙی واڑ اچ۔ گوݙی مقصد ہے تے کھاٹی، کئی بندے سرائیکی سمجھدن، کئی اردو سمجھدن۔ اساں وا کھاٹی مریندے پئے ہیں۔ تے عقیل بھائی تے سوتر شہزاد، او آندے پئن خیر نال ملݨ۔ تے انشاءاللہ تہاکوں او وی ملوینا۔ جیڑھے دوست ساݙی ویڈیو اچھی لڳے، کمنٹ، لائک، شیئر ضرور کریسی۔ میں ریورس کیمرہ تہاکوں کپاہ ݙکھینا، جیڑھا واڑ ہے گھاہ تھیا پئے، او وی ݙکھینا۔ تے ولا بلکہ گوݙ وی مرینے ہیں۔ تہاکوں سارا ماحول چیک کروینا، ݙکھینا۔ جیڑھے دوست کوں ویڈیو اچھی لڳے، ضرور ݙیکھسو۔ باقی عقیل بھائی سوتر شہزاد آندے پئن، او وی تہاکوں ملوینے ہیں خیر نال۔ ݙیہدے پیو ساری کپاہ ہے، اے جوار ہے، اے کپاہ ہے ساری۔ تے میں ریورس کیمرہ ݙکھینا پیا، ݙیکھسو۔ سنگت ݙیہدے پئے کپاہ، ماشاءاللہ، 5 وگھے دی لائن ہے، انہیں جہیں تک 5 وگھے ہن۔ اے کپاہ ݙیہدے پئے، تیلا تیلا گھاہ تھیا پئے جیڑھا بچ ڳیا ہے۔ اے کپاہ تے ماشاءاللہ ہالی وی اے پئی زبردست ہے۔ باقی ݙیکھسو، جیڑھے گوگڑے پکے پئن، او وی ݙکھینا۔ چیک کرو کپاہ کوں، ماشاءاللہ ݙیہدے پئے وے۔ اے کپاہ ہے ساݙی خیر نال، اے ساݙا کتا ہے وے۔ اے 24 گھنٹے ساݙے نال ہوندے، جتھاں کر ونڄوں نا، ساݙے کٹھے ودے رہندے۔ ݙیہدے پئے وے۔ باقی انشاءاللہ اساں ہݨ گوݙ مرینے ہیں۔ باقی عقیل بھائی سوتر شہزاد آ ڳئے۔ انشاءاللہ انہاں دے کٹھے ولاگ ہی بݨیسوں۔ تہاݙے انہاں کنے ݙوہڑا وی سݨسوں، تہاکوں ضرور ݙکھیسوں، جیڑھے دوست کوں ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے۔ ہک منٹ یار، میݙی ڳالھ سݨیں، ویڈیو کوں اتے نہ کر، تے کوئی ڳالھ سݨینا تے ٻٹ سݨوینا پیا۔ ہک علاقے وچ ݙو پولی رہندے ہن۔ ماء بھیجے پتر کوں، ونڄ پتر، اے پیالہ ای تے اے 100 روپیہ ای، پیالے دے وچ تیل گھن آ۔ او دکان تے لنگھ ڳئے تیل گھنݨ۔ جیڑھے دکان تے پڄے، دکاندار کوں تیل کتھے بھروں؟ کہ اے پیالہ ہے، پیالے تیل بھر ݙے۔ کہ پیالہ تاں چھوٹا ہے، باقی تیل ڈھیر ہے۔ اوں تیل پاتے نہیں ور پا، تیل آئے، پیالہ فل تھی ڳئے۔ اوں کہ باقی جیڑھا 10 روپے بچدا پئے، او جیڑھی پیالے تلوں نکلݨی بݨی پئی ہونی، اوں کہ میکوں ہیندے پا ݙے۔ اوں جو پیالے کوں پٹھا کیتے، ابھا وٹا ڳئے، اوں تلوں جھلی ڳئے۔ جیڑھا 10 روپے دا اوکوں تے ڳئے۔ گھر ڳئے، ماء کوں ݙکھایس، اماں اے تیل گھن آیاں 100 روپے دا۔ اوں کہ پتر اے تے تھوڑا تیل ہے، میں تیکوں 100 روپے ݙتے۔ اوں کہ اماں میں پاڳل ہاں، باقی تیل تلوں ہے۔ اوں جو پٹھا کر کے ݙکھائے، اے بھئی چٹ تھیا ڳئے۔ اے ہے پولیاں دا حال۔ سنگت تہاکوں سب پہلے ݙسائے تے بلی او کم کرݨے کھڑے، اے بندے آندے پئن۔ ہݨ رابطہ تھئے، عقیل بھائی کال ماری پئی کہ بھئی یار اساں نسے آ سڳدے، ساݙے کوئی مہمان آ ڳن، بھئی اساں مصروف ہاں، ݙیہدے پئے اساں پکھرو پاݨی کم ہے، بزی تھئے، بھئی کم نبیڑ گھنوں آ ویندن۔ ہݨ رابطہ تھئے او تے نہیں آ سڳدے۔ انشاءاللہ بعد فضل کوں جیڑھلے ملدے پئے انہیں دے کٹھے ولاگ ہوسی، خیر نال ملدے ہیں اڳلی ویڈیو تے۔